هو عبد الحق، كنتو تعرفوه باسم كيريكو. عشان تشطح علاش؟ تشطح هو تاع خفوفي ومن بعد وين نروحو؟ نسيت. مازال ما فطنتش يا نسيت وين نروحو. القصبة، لا قصبة، القصبة تماك هي جاي فيها tourisme و visitation visite، وثاني نروح لواحد البلاصة بزاف spéciale تماك ومن بعد نكسرو فيها. كاش هذيك التشاوة هذه؟ نديروش la Casbah؟ لا لا دير التشاوة، la Casbah هنايا. شوف رانا هنا destination، انا ما نروحوش القصبة يا اخي. يا خو دير التشاوة علاش ياسير in pink، واش بيك يا خو؟ تارجيمونتي معايا. ماسكيتو قصبة Alger. ماسكيتا de كتشاوة، ماسكيتا de كتشاوة صاحبي. وين 14% زيد؟ اش كاين discount؟ كيف كيف 14% نسخنو فينا، يقول لك moins 20% ما تدير لك 14%. على حساب شحال طلعت، على حساب شحال باينة بلي على حساب، خاطش كاين واسمو كاين limite تاع شحال discount يا خو بالدينار. Prices have been updated. اوه الله يحفظك طلعت ال moins 17%. Ça fait plaisir request now. فقولي بلاني نفيلمي. هاي مازال ما بديتش نستعملها. دوك نمشي. هكذا ما راحش لي، هكذا ما ديستابيليزي. لا عقل بالك. بكري كانت قهوة. على هذه ما عرفتش شكون اللي باع علي la Pointe البلاصة تاعو. هذاك ما كاش apparemment على حساب l'interview هذه. Est-ce que قندريش برضايتو ولا بالعقل؟ طاح في يد ال capitaine يجي cerveau وانا cerveau يخدم به معنا بالمرة وكتب البورتري هذا جاب بابا هذا. شحال الكادر ديالو بيكاسو راه قال في 800 مليون دولار، 800 مليون. وهذه جاتنا لهنا ما كانش اللي عنده l'antiquité كيما حنا هنا. راني نشوف معنا فايس les archives تاعنا. اسمع نعطيو الكمبر. كان يعطوني الطابلو هذاك هذا ويعطون. لا لا نفيلميو هنا واش قال لك فيلمي كيما تحب، مونطي ال gimbal وخلاص. بالراسك. لا لعب ال rôle ديالو تسمى دوني بصح ما بغاوش يلعب مع الاول ومن بعد قالوا له كبير روح. الكرسي هذا كاع ماشي كي تشوف يسمعوا فيك صار واش قاعد دير. انايا راح نريقليو الخاتمة. قلت لي حسن الخاتمة. راح نريقليو الخاتمة. الله الله. شوف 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 انا شوف فيها. هذا وين كنتو تشوفوا معنا رضا بوينت les sacrifices اللي داروهم في الثورة. هاوليك عليه. La plateforme زادت في الطابور. Le 8 octobre 57, la plainte à la banquette d'Alger. كان عندنا petit عمر رضا بوينت، حسيبة بن وليد، وحميدي بن وليد. Petit عمر 13 ans, رضا بوينت 27 ans، حسيبة 19 ans، وحميدي 18 ans. La cachette كانت هنا. يدخلوا les barreaux في البياع. البياع اسمه حسن قندريش، والبياع اسمه حورية رابلويت. راه عايشة في باري كانت 90 سنة في عمرها. والبياع راهو مات كرون 2006. نعطيكم الصورة تاعو. هذا حسن قندريش. هذا يبغى برونو حكي. هذه حورية رابلويت. هذه حورية. هاد البياعين كانوا يديروا يسلموا للناس يخططوا معاهم les مجاهد la DST مع ال capitaine ليجي يخبروه. كي دخلوا la cachette نيغوساو معاهم 30 secondes، ما قبلوش négociation. اللي dynamité de la maison. Le premier اللي جبدو c'est علي لابوانت. هادي la photo تاع علي لابوانت مور l'explosion. Le petit عمر كي جبدوه عرفتو la maman تاعو. La maman تاع le petit عمر هذايا او le petit عمر la maman تاعو خالد الياس السعدي، عنده رجل droite سبور ال quatrième وال cinquième كاسين. علي لابوانت كي جبدوه عنده la fiche police تاعو، cheveux marron yeux marron. كنت انا مبلاصي في الاخر وكذا انا كلهم قاعدوا included. كازاخستان I like ماريا اخوان نروحوا شراء كامل من تمتبان. هكذا لا لا لا، روحوا شراء كامل من تمتبان.